بیماری ساݙے گھراں تک پہنچے، کل توں نہ آوے۔ جیڑھے دروازے تے سویرے نبی دی بیوی ڳئی، مستوراں ݙیکھ کے شادی بوہے بند کر۔ بی بی فرمایا، کوئی قصور ہی میݙا ݙس چھوڑو۔ نبی بی ساݙے گھر نہ آیا کر، جھڳڑے بݨدے۔ راتیں بی بی 5 یا 7 منٹ اور پڑھساں بس۔ ݙینہہ چڑھیس۔ اللہ اکبر۔ ہر دروازے توں واپس ول آئی۔ نبی پچھیا، بیوی کجھ ملیا؟ نہیں وے بادشاہ، امتحان دے پرچے تیز ہو ڳئے۔ بادشاہ کے ݙساں، اڄ تاں میریاں کنیزاں ویکھ کے منہ پھیر لا۔ واہ واہ، شامل ہو جائیں اور نہ جائیں، شامل ہو جائیں۔ رو نہیں سڳدا، ہائے کر ݙے، روݨ والی شکل بݨا لا۔ نبی فرمایا، او ڄاݨے بیوی، جیویں او راضی ہے، اونجے ہی اساں راضی ہیں۔ سیدہ، رات دے ویلے کجھ وݙے وݙے نواب دروازے تے دکل پئے۔ کون ہو؟ فلاں فلاں۔ کیویں آئے ہو؟ اے شہر چھوڑ ݙے۔ تینوں بیماری اوکھی لڳی، ساݙے ٻچے اتھے کھیݙدن۔ نبی فرمایا، جیڑھے پتر سہارا ݙیندے ہن، مر ڳئے۔ رات دا ویلا ہے، ہک رات مینوں اتھے رہݨ ݙیو۔ آیا ہی نہیں او بندہ جیندی ہائے نہ نکلی۔ ہک رات، وعدہ کرنا، سویرے اٹھ کے آسو، میں تہانوں اتھے نہ ملساں۔ انہاں آکھیا، ہݨے ہی ٹر، نہیں تاں گستاخی کریساں۔ بندہ ویکھݨا ہے، علی ولی اللہ پڑھے تے ہائے نہ نکلے، میرا ایمان ہی نہیں۔ نبی فرمایا، بیوی، مینوں سہارا ݙے، شالا کسے دی رعیت نہ پھٹے۔ مینوں انہاں توں دور لے جا، ماتم دی تیاری کریں۔ بی بی سہارا ݙتا ہے، ست قدم نبی چائن، ہک چیندا ہے، ست واری گھر نوں ویندا۔ بی بی فرمایا، وے بادشاہ، ٹردا نہیں، بار بار گھر نوں ویندا ہے۔ فرمایا، بیوی، میں ایتھے وسدا رہیاں، جتھے کوئی وسیا ہووے، جا بڑی پیاری لڳدی۔ صدقے ونڄاں حسین تیریاں بھیݨاں توں، جیڑھی ادھ رات دے ویلے آہدی ہئی، اوندا دین بچ پئے، میں دھیاں روندیاں چھوڑ کے ٹر۔ واہ واہ، واہ واہ۔ منگ جے منگݨ آیا ہے، منگ سوالی بݨ کے جے پھرݨ آیا ہے۔ واہ واہ۔ شہر توں 7، 8 میل دور چار رستے پھٹدے آئے۔ انہاں دے قریب ہک کھجور دے پتراں دی جھونپڑی آئی۔ اے مال چراوݨ آلیاں بݨائی ہوئی ہئی۔ دوپہر دے ویلے جھٹ اتھائیں ٻہندے ہن۔ کوئی کھاوݨ پیوݨ دا سامان بی بی اتھے لے آئی۔ رات گزر ڳئی، ݙینہہ چڑھیا۔ بی بی فرمایا، وے بادشاہ، اتھے تے کوئی ہݨ کجھ نہیں ݙیندا۔ تساں فاقے چ ہو، مینوں ݙسو میں کدے ونڄاں؟ میں تہانوں اس حال چ ویکھ نہ سڳدی۔ واہ واہ۔ الحمدللہ میں محنت پرست لوگاں چ پڑھدا پیا۔ نبی فرمایا، بیوی، جی بادشاہ۔ اے چار رستے او سامݨے، ہاں، اتھے چلی جا۔ بادشاہ، میں پردے دار ہاں۔ واہ واہ، انہاں ویݨاں دا مُل قبر اچ پیسی۔ انہاں ویݨاں دا مُل قبر اچ پیسی۔ میں تاں دعا ہی ݙے سڳدا، میں بسم اللہ کراں۔ بادشاہ، میں پردے دار ہاں۔ میں اتھے کیوں ونڄاں؟ فرمایا، بیوی، قافلے لنگھدن تجارت آلیاں لوگاں دے، تاجر لوگ لنگھدن، تجارت دا سامان لے کے ویچن تے پھر ویچ کے واپس۔